سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو. ھي تڪرار ھي تڪرار. اڄ رات واري دعوت ۾ تون به انهن سان گڏيو وڃ. هٽ ڪيو ويٺو اچ. رڳو ڳالهيون ٻڌ ڇا. خبر ته پئي ته معاملو آهي ڇا. بابا سائين، مان وڃڻ جي لاء تيار آهيان. ويهندس، ڳالهيون به ٻڌندس. پر اهو هاشو جيڪو آهي نه مون کي برداشت ڪندو ئي ڪونه. منهنجي ٻڌي، توکي انهن سان گڏ وڃڻو پوندو. يار رحيم، تون به ڪمال ٿو ڪرين. اهو ڇورو وات ڳاڙهو مير ڇڏائيندو موسيٰ کي. ڪهڙي خبر بهاول، متان مير نواب خان سان ڳالهايو هجي. مير هروڀرو جو داڦيندو ٿو وتي، بڪواس ڪندو ٿو وتي. نواب خان وري نه مير جو ٻڌندو، قطعي ڪونه ٻڌندس. نواب خان وڏو سياڻو ماڻهو آ، شاطر آ. مير جهڙن کي هو بيوقوف بنائيندو آ. موسيٰ اسان وٽ ٻي ڪا واٽ ناهي. هاڻي نينا کي هن جي قسمت جي حوالي ڪرڻو ئي پوندو. مون رڳو انهيء ڳالهه جي ڪري تون ۽ مان پاڻ ۾ ڪونه ٿا ٺهون. جيڪڏهن مان نينا جي زندگي قربان ڪري پنهنجي زندگي بچائي وٺان ته پوء باقي زندگي هي موسيٰ پنهنجو ڪنڌ کڻي جي سگهندو؟ پر جيڪڏهن نينا جي زندگي کي به بچايو وڃي پوء ته موسيٰ توکي اعتراض نه ٿيندو نه؟ سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama.